السلام عليكم. اليوم جينا هنا للغردايه، جايين من المانيا. جينا للغردايه، بغينا نعرفوا التقاليد ونوري العائلة تاعي التقاليد اللي هي في بلادنا في غردايه. غردايه الجميلة المحافظة لانها طيبين ومعروفين في كل القطر الجزائري، ورحبوا بنا، فرحوا بينا، وراونا، شفنا كل الجميل. الان شفنا كل الجميل ومازال قدام الخير ان شاء الله. انا جاي من المانيا، وكنت نحكي دائما للالمان باللي البلد الوحيدة في الجزائر اللي جميلة ونتمنى نزورها ويزوروها الناس في قلبنا كل الجزائريين هي بلاد غردايه اللي تلمنا ونحبوها ويحبونا. نتمنى كل جزائري اللي في الخارج يجي واللي في الداخل ثاني يجي يزورها ويجيب بلاده ويعرف بالجاليه المقيمه في الخارج وحتى الاجانب هنا في هذه البلاد. وانا قادر نقول كلمة وشي بالالمانيه للالمان اللي يفهم اللغة الالمانية باش يجي لألمانيا. Ich wünsche euch alle willkommen hier in die Stadt Ghardaïa in Algerien, in Südsahara, und die Leute sind sehr nett und kann man also diese sehr schöne Stadt besuchen mit diese sehr nette Leute auch und schöne Essen, gute Essen und lecker Couscous auch hier und die Reise hier in Ghardaïa, das wird sehr schön und viel Spaß. Danke. هذا يتسمى منبر تاع الشباب. واش تعطينا رايك؟ يعني منبر تاع الشباب باش نديروا الاضياف يقولوا رايهم، واش تقول لهم؟ هذا منبر تاع الشباب. هذا الشباب نقول لهم تاع غردايه، تاع الغردايه، نقول لهم اشتغلوا مليح ولازم تخلوا التقاليد تاعكم تقعد هنا في غردايه وما تروحش، والتقاليد خاصة، لكن الناس تقدر الانسان حتى ولا كان في الخارج ولا كان هنا تقدره وتحترمه في التقاليد تاعه، الشخصية تاعه واللغة تاعه. السلام عليكم. C'est bon, merci.